موسم بہت پیارا ہویا وا، شام نا ٹائم ہے، تکی سکنے ویو۔ اس سائیڈ وی مچھوا آئی رہیا۔ اساں ہن بلتھی ڈیم نا اج ویو کراساں بھیناں بھراں کی۔ اور ڈیم تقریباً 15 توں 20 فٹ جیہڑا آ لہی چکیا۔ اور پہلے وی آیا اساں اتھے، اساں کی ویو کرایا سی بھیناں بھراں کی۔ اے تکی سکنے ہو اس سائیڈ توں ڈیم واپس لہی چکیا وا۔ اج لگے ہوئے خان صاحب، خان صاحب مکائی اڑی نے روڈ، روڈ مکائی اڑی نے۔ ہلا۔ روڈ نا ویو اچھنا۔ السلام علیکم دوستو، امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ہوسو اور خیریت نال ہوسو۔ لاکھوں کروڑوں درود و سلام نبی کریم صلی اللہ علیہ وسلم پر۔ میں وسیم لیاقت، ماڑا یوٹیوب چینل وسیم لیاقت ویلوگز اور فیس بک پیج وسیم لیاقت ویلوگز۔ اج نی ساڑی جیہڑی ولاگنگ سی، او ڈیم نی سی، منگلا ڈیم، بلتھی۔ اور اتھے سو بھیناں بھراں کی ویو کراساں کہ پانی کتنا لہی چکیا اور جیہڑیاں جیہڑیاں جگہاں ڈبیاں سن، او سامنے اچھنا شروع ہوئی گئیاں۔ او سارا بھیناں بھراں کی ویو کراساں۔ جتنے وی بھیناں بھرا ماڑا چینل تکنے ہو، زیادہ توں زیادہ سپورٹ کرو، سبسکرائب کرو اور لنک شیئر کرو تاکہ نئی توں نئی ویڈیو تساں تک پہنچی سکے۔ اور اگر کوئی نیو بندہ اچھنا، ماڑے چینل کی سبسکرائب کرو، لنک شیئر کرو تاکہ نئی توں نئی ویڈیو اس نے تک پہنچی سکے۔ اور بیل نی گھنٹی لازمی آن کری اڑو۔ اور اج نا جیہڑا ساڑا ولاگ ہے، او تکی سکنے ہو کہ ڈیم نا ویو اچھنا پیا اساں کی اور بھیناں بھراں کی کہ ڈیم نا پانی جیہڑا آ بیک ہونا شروع ہوئی گیا۔ اور جنہاں لوکاں نے مکان ڈبے ہوئے سے، انہاں واسطے خوشخبری ہے۔ اور جنہاں نے بوٹے، ہر چیز جیہڑی ڈبی گئی سی پانیاں وچ، انہاں واسطے خوشخبری ہے۔ اساں ہن بلتھی ڈیم نا اج ویو کراساں بھیناں بھراں کی۔ اور ڈیم تقریباً 15 توں 20 فٹ جیہڑا آ لہی چکیا۔ اور پہلے وی آیا اساں اتھے، اساں کی ویو کرایا سی بھیناں بھراں کی۔ اے تکی سکنے ہو اس سائیڈ توں ڈیم واپس لہی چکیا وا۔ اور اج نی ساڑی جیہڑی تازہ ترین اپڈیٹ سی، او منگلا ڈیم نی ہے کہ بھیناں بھراں کی ویو کراں۔ اور تکی سکنے ہو۔ شام نا ٹائم ہے، سورج بالکل ڈھلی چکیا وا۔ اور ویو تکی سکنے ہو بھیناں بھراں کی اچھنا پیا۔ اس جگہوں پانی اے 10 توں 15 فٹ جیہڑا ہے لہی چکیا وا۔ تے تازہ ترین جیہڑی اپڈیٹ ہے، جنہاں لوکاں نے مکان ڈبے سے، او واپس بحال ہونا شروع ہوئی گئے۔ تے نقصان تے کافی ہویا ہوسی، لیکن تکی سکنے ہو اج تازہ ترین جیہڑی اپڈیٹ ہے، اور اس سائیڈ وی تکی سکنے ہو، اے لہی چکیا پانی۔ اے جگہ جیہڑی سی پانی بھری ہوئی سی، فل ہوئی ہوئی سی جیہڑا۔ اج نی تازہ ترین جیہڑی اپڈیٹ ہے منگلا ڈیم نی، او پانی لہی چکیا وا۔ تو امید ہے کہ اچھنے نے دیہاڑے وچ مہینے تیکر پانی جیہڑا نا واپس بیک ہوئی جاسی۔ اج نا جیہڑا ساڑا ولاگ ہے، او ہے بلتھی ڈیم نا۔ اس سائیڈ وی مچھوا آئی رہیا وا، تے اس سائیڈ وی مچھوا آئی رہیا وا بغیر جنریٹر تو۔ اج نی جیہڑی تازہ ترین اپڈیٹ ہے، او تکی سکنے ہو، منگلا ڈیم نا پانی بیک ہونا شروع ہوئی گیا۔ جنہاں لوکاں نے مکان سن، بوٹے سن، ڈبے وے سن، او جیڑا آ انہاں واسطے فائدہ مند ہوئی گئی۔ اے تکی سکنے ہو، لکڑیاں پئیاں وا، اور اے لکڑیاں اتھوں پانیاں وچوں ہی آئیاں۔ اج جیڑی ساڑی ولاگنگ سی، او منگلا ڈیم بلتھی، اور تکی سکنے اتھے نا ویو۔ تکی سکنے مچھوا پار پاکستان علاقے در جائی رہیا وا۔ او اے سارا جیڑا ہے نا پار پاکستان ہے اے سارا۔ اے پارلی سائیڈ جیڑا ہے اے سارا پاکستان ہے، کمال پر آئی جانا۔ دنگلی نی سائیڈ، اس سائیڈ دنگلی آئی جانی۔ اج نی ساڑی ولاگنگ سی منگلا ڈیم نا ویو کرانا بھیناں بھراں کی کہ پانی کتنا لیتھا۔ اے بھائی ہور لگے مچھوے نال، اور مچھوے وچ پانی بڑی گیا، اور اے پانی کڈنے پے مچھوے وچوں۔ تے کیاں راتی جال شال پانے تے مچھیاں پوڑنے واسطے مطلب استعمال کرنی، تے اس وجہ تو اے جیڑا نا مچھوے نا پانی شانی کڈنے پے۔ موسم بہت پیارا ہویا وا، شام نا ٹائم ہے، تکی سکنے ویو اچھنا پیا بھیناں بھراں کی۔ تے اے اپر پرندے بھی بیٹھے ہوئے، اے تکی سکنے بوٹیاں پر۔ اے بوٹا بھی ڈبیا ہویا سی، لیکن ہن پانی اس نے واپس بیک ہونا پیا۔ اے سارے بٹے جیڑے پانیاں وچ ڈبے ہوئے سی، ہن تکی سکنے ہو سارے بٹے ننگے ہوئی گئے۔ شام نا ٹائم ہے، پانیاں نے نزدیک بہت ہی پیارا ویو اچھنا اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی۔ تکی سکنے ہو بلتھی، اساں تکیا کہ روڈ بنی وی سی، اور اس روڈ نا ویو بھی تکی سکنے ہو بھیناں بھراں کی۔ ڈیم نا بھی ویو ہے، اور نال جیڑا آ بلتھی روڈ نا کم ہونا پیا۔ تکی سکنے ہو خان لگے ہوئے۔ خان صاحب، خان صاحب مکائی اڑی نے روڈ، روڈ مکائی اڑی نے۔ ہلا۔ روڈ نا ویو اچھنا پیا بھیناں بھراں کی، تکی سکنے ہو۔ اے بلتھی جیڑا آ روڈ نا کم ہونا پیا۔ لائی۔ روڈ نا کم شروع ہویا ہوا اور اے جیہڑی روڈ رہی گئی سی، او کمپلیٹ ہوئی گئی۔ ترقی طور تکی سکنے آں دا۔ اے اپنی مدد آپ نے تحت جیہڑا روڈ رہی گیا سی، او بس اج جیہڑا نا بجری بائی رہے۔ حاجی مشتاق ہوراں نے گھر جیہڑا ہے، اپر جیہڑے مکان سن، انہاں مکاناں واسطے تے اے روڈ جیہڑا ہے نا اج کمپلیٹ ہوئی۔ اس روڈا نے حالات بہت خراب ہوئے وے اور اتھے پانی بھی کھلتا ہوا۔ اس روڈا نا ویو کرانے واسطے میں بھیناں بھراں کی اس روڈا پر آیا ہوں۔ اوف، اے روڈ بہت خراب ہویا وا، تکی سکنے ہو۔ پانی کھلی جانا جسلے بارش ہونی اتھے، جیہڑا فل ہویا ہونا، اے جگہ جیہڑی ساری فل ہوئی ہونی۔ کم ہونا پیا سی، بجری پانے سے اپنی مدد آپ نے تحت۔ اے سکول ہے گورنمنٹ نا، تکی سکنے ہو کہ اے ہلا تو شفٹ ہوئی تے اتھا آیا ہوا۔ ہن اساں واپس گھرے نی سائیڈ جائی رہے ہاں۔ اج نی ساڑی جیہڑی ولاگنگ سی، او بلتھی ایریا کور کرنا سی اور پانیاں نا ویو ہوئی گیا اور جیہڑی بجری او پانے وے سے، اس نا وی ویو بھیناں بھراں کی اج کرائی اوڑیا کہ اپنی مدد آپ نے تحت جیہڑا آ تو روڈ بانے پے سے۔ ہن ساڑا جیہڑا آ، اساں واپس جائی رہے ہاں تے انشاءاللہ اگلی ویڈیو ملساں۔ تے زیادہ سے زیادہ سپورٹ کرو، ماڑے چینل کی سبسکرائب کرو اور لنک شیئر کرو تاکہ نئی تو نئی ویڈیو تساں تک پہنچی سکے۔ اے ادریس بھائی ہوراں نا گھر ہے تے اے انہاں نا روڈ ادھر انٹر ہونا۔ اس ادھر ادریس بھائی ہوراں نا گھر ہے تے ہن اساں واپس گھر آلی سائیڈ جائی رہے۔ پکی بنی پر مسجد جیہڑی ہے لائٹنگ کیتی نی، تکی سکنے ہو لائٹنگ بہت ہی پیاری۔ اور میلاد بھی نزدیک ہے تے میلاد دیاں تیاریاں زور و شور نال۔ بھیناں بھرا ماڑا چینل تکنے ہو، زیادہ سے زیادہ سپورٹ کرو، سبسکرائب کرو، لنک شیئر کرو تاکہ نئی تو نئی ویڈیو تساں تک پہنچی سکے۔ اگر کوئی نیو بندہ اچھنا ماڑے چینل